اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ عابد راجہ آفیشیل چینل کی طرف سے آج ہم سورہ نشرح پڑھیں گے، تو شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الم نشرح لک صدرک، الم نشرح لک صدرک، ووضعنا عنك وزرك الذي ذال زیر یا مد زی ہے، الذي انقض ظهرك، الذي انقض ظهرك، ورفعنا لك ذكرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب، وإلى ربك فارغب۔ پھر پڑھ لیں۔ الم نشرح لک صدرک، ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك، ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب۔ صدق اللہ العظیم۔